ጸጋን ሰላምን ናይ መድሓና ጉትና ኢየሱስ ክርስቶስ ምስኩላትኩም ይኹን ክብራት ህዝቢ አምላኽ ደጊምና ለሙን መልእኽቲ ክንሰምዕና ሎሚ ሐሙስ ኣብዚ ናይ ሰሙነ ሕማማት ነዚ መልእኽትና ሒዝና ብትሕትና ምግልጋልን ክቡር ህያብ ቅዱስ ምስጢሩን መቕባልን ዝብል አርእስቲ ክህልወና እዩ እዚ ድማ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ካብ 1 ሳዕ 17 ዘሎ ሓሳብ ንዑ ንወስዲና ስለዚ ናይ ሎሚ ምስትንታና ቃል እግዚአብሔር ካብ ወንጌል ዮሐንስ 13 ካብ 1 17 ምሕጻብ እግሪ ደቀ መዛሙርቱ ከምኡ ድማ ወንጌል ሉቃስ 22 ካብ 14 ሳዕ 20 ከምኡን ወንጌል ማቴዎስ 26 كافو 26 كساع 29 وانجيل ماريكوس 14 كافو 22 كساع 15 كوم دما كامل اخت باولوس قداميتي قرنطوس مዕራፍ 11 كافو 23 كساع 26 ዘሎ ብዛዕባ ምምስራት ቅዱስ ቁርባን ዝብል ሓሳብ ክንሪኢና ስለዚህ ኣነ ነታ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ካብ 1 17 ዘላ ንዓ በልጡፍ ከም ብባይ ኣው ከም ዝብል ጽሑፍ ረክብ ብሽም መድሓና ኢየሱስ ክርስቶስ ከም ብባይ ኢየሱስ ቅድሚ በዓል ፋሲጋ ካብዛ ዓለም እዚኣ ናብኡ ዝኸደላ ግዜ ከም ዝበጽሐ ፈሊጡ ነቶም ዘፍቅሮም ኣብዛ ዓለም እዚኣ ዘለዉ ናቱ ክሳዕ መወዳእታ ኣፍቀሮም كدرر خلو ديابلوس نابل بيهودا أسكرتاوي ودسمون كتحزق قدم زحاسب آتي نبره يسوس كا أبوون خلو أب إيدو هم زهابو كاب أملاح دما كم زمت ناب أملاحون كم زخيد فليتو كاب درارو تنسي خداونتو أمبره علبا العلوون تعدك دحر ماي أبقبرا أعرقو أقار لك مزامرتو كحاتسن بتي تعدكو على باقيرو خدر زنجمرة شعو ناب سمعون بيتروس متى نسخا قويتاي نسخادو أقاريك تحاتبني خابولو يسوس مليسو نتي أنا زقبرو نسخا حجي عيتفوتوني دحر زقناك تفوت خابولو بيتروس كا نزل عالم أقاري عيتحاتبني خابولو يسوس كا أنا أنت زي حاتبكو خاسي مساي قده يبل كان يلو ملسلو سمعون بيتروس دما قويتاي داوين رئيسين دما أمبر آغاري تراي كون بولو يسوس كا اتحاتب خلن تلقون نصهي مو بجيكا آغارو محتصاب آيدلين نسخاتكم كا نصحاتكم جنا كلاتكم أيكونكم بلا نتيجة حزو يفوت أنا برمو سلازيو كلاتكم نصحات أيكونكم زبلا كم زي غيرو أغارو مسحات أبوم كداون تتخدينو كم بحدش تعاتيو تغميتو أزيز غور كلكم سي تفوت أودو ألوهم بلو نسخاتكم ممهرن قويتاين تبلن ألوهم أنا خم إيمو تصنبو بالكم أنا ممهرن قويتاين كنسي أغاركم كابحات أبكوس كمتي أنا أبخاتكم زغوركو نسخاتكم كم أخد قورو مرآية حبكم ألوهمو كم أغار حرحركم كتحاسبو يقباكم باريا خاب قويتو أي بلسينيو لأخوين كابلا أخيو أي بلسينيو إلا بحقي إبلكم ألوهم نزخت فوتو أنت وينكم أنت قبركم وسين بوتسانيهم بسم እግዚአብሔር አቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ አሜን ፍቁራት ህዝብ አምላኽ ፍቁራት አሕዋትን አሓትን ብጎይታና ኢየሱስ ክርስቶስን ሰላም ጸጋን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፍቁር አምላኽና ምሕረት መንፈስ ቅዱስን ንስኻትኩም ይኹን እነሆ ኣብዛ فليتي قدستي كبرتي مشت
ሓሙስ ኪዳን ንብላ በቲ ልሙድ ኣብ ባህላ ናይ ዓድና ባህልና ድማ ሓሙስ ጽግቦ ተባሂላ ትጽዋዕ ደው ኢልና ንርከብ እዚ ምሸት ከም ሓንቲ ኣብ ማእኸል ጸልማት ተወልዐት ፍሊቲ ሽምዓ ኣብ ምድራዊ ህይወት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከምኡውን ኣብ ታሪኽ መላእ ቤተ ክርስቲያን ፍሉይን ክቡርን ዓሚቑን ትርጉም ዘለዎ ምሸት እያ እዚኣ እታ መዓልቲ ሞቱን መከርኡን እናቐረበት ጸልማት ክዳኑ ክውሕጦ እናጀመረ ጎይታና ናብቲ ዝኸበደን መሪርን መገዲ መስቀል ናብቲ ምእንታና ዝኸፈሎ ዝነበረ መወዳድርቲ ዘይብሉ ዋጋ ቅድሚ ምእታው ነቲ ናይ መወዳእታ ዝመስል ምድራዊ ግዚኡ ምስቶም ኣዝዩ ዝፈትዎም ከምቲ ኣብ ወንጌል ዮሐንስ 13:1 ዘንበብናዮ ክሳዕ መወዳእታ ኣፍቀሮም ነቶም ዝጸውዖም ንሰለስተ ዓመት ብቐረባ ዝመሓሮምን ዝመርሖምን ዝነበረ ደቀ መዛሙርቱ ብፍሉይ ሕብረትን بعميق فقرن كحلفو سلدليه نزاع مشت زيا أدالوه أبزا حنت مشت زيا أبتي سفر ناي فاسق أدرار يسوس كل تعبيتن زير السعن نهيوتنا زغيرون نبتا كريستيان دما مسرت زخونو تكبارات فلسيمو كل تعبيت تمرتات دما بغال تراي زي كونس بزين نعقن بزقرن تكبار أرأينا أورسنا لو مشت لبنان آمورنان أقنعنا نزوم كل تعبيتي في تساميتات نتي تحتنا زمول أو أقلقلوت نتي تسقاز عسولو قدوس قربان كنستنتنينا بارت قداماي عبد مرتي محصاب اغريو ازي تمرتي بتكبار زرعينا غويتا يسوع كريستوس اتخونتات يسوس مستوم 12 دقه مزامرتي اتحاده يهودا لبودرو ጸልሚቱ ከም ዝነበረ እናፈለጠ ኣብቲ ናይ ፋሲካ ድራር ዝበልዕሉ ዝነበሩ ሰፈር ተኣኪቦም ነበሩ እዚ ናይ ፋሲካ ድራር ንኽብሬቲ ኣምላኽ ንህዝቢ እስራኤል ካብቲ ናይ 400 ዓመት ባርነት ግብፂ ብሓይሉን ብምሕረቱን ዘውፃሉ ዓቢ ፍጻሜ ዝዝክር ክቡር በዓል እዩ ግናኸ أما أخذ زي قدوس أقاطامي أما أخذ زي نايدحنت مذكري وانجيل لوقاس كم زنقرنا أما نقوتهم دك أمزامرتي أتوم نسلست عامت مسؤوز نبورو جنا حجون منهم عبي مسيلو كم زرع زبل كركر نعيت عامن مبالن مدراو سلطانن كبرتن مدلاين تلعيلو نبره زي لوقاس 22-24 قلصلنا لبوم قنا بتني علم التحساسبا ناي عبين اشتو تبكيلو نبره اب كمزي زبله هواهو ناي سباوي تعبيتن فككرن غويتانا يسوس حادفت امام زيت تصبيو نخلو تسبيتاتهم زفرس لبوم زسبر زسدممم زخونه ممهر وي مرحي كغبرو زيكل تكبار فتصمه إذا تكبار زين تايو زي عقدمنا زنبمناي وانجيلنا أبتي فودي 4-5 كم استقلت وانجيل يوحنس نتي ترئيت بنصور أب قدمعين تنا يسولو كاب درار تنسيو كداونتو أمبره علبا العلوون تعدك دحار ماي أب قبرا عريقو أقاردك أمزامرتو خحاتسبن بتي تعدكو علبا جيرو كدرس جمرة يبلنا نحنت هموت نزي أب أمرنا منسألو اتو قويتانا ممهرنان اتي ودي أملا اتو قال سقاز خونه اتي نجستات زسقدلو
ኣብ ቅድምቶም ድኹማትን ሓጣን ግና ብዙሕ ዘይተረድኦም ደቀ መዛሙርቱ ተንበርኪኹ ነቲ ዝረስሐ ኣጋሮም ክሓጽብ እቲ ኣብ ክፍሊ ዝነበረ ስቕታ እቲ ኣብ ገጾቶም ደቀ መዛሙርቱ ዝነበረ ድንጋጸን ሕፍረትን ክንሓስቦ ንኽእል ኢና እቲ ትርጉም ኣብቲ ባህሊ እሞ ንረኣዩ ኣብቲ ናይ ሽዑ ኣብቲ ግዜ እቲ ሽዑ ዝነበረ ባህሊ ብፍላይ ኣብ ፍልስጤም እቲ መገዲ ብሓመድን ብርስሓትን ዝተሸፈነ ስለ ዝነበረ እግሪ ብቐሊሉ ይረስሕ ነበረ ስለዚ ኣጋር ናይ ኣይጋይሽ ቅድሚ ማኣዲ ምቕራቦም ምሕጻብ ልሙድ ነበረ ግናኸ እዚ ስራሕ እዚ ናይቲ ዝተሓተ ባርያ መብዛሕትኡ ግዜ እውን ናይቲ ዘይ ኣይሁዳዊ ባርያ ወይ ናይቲ ዝነኣሰ ኣባል ናይታ ስድራ ቤት ስራሕ እዩ ነይሩ ሓደ መምህር ሓደ ረቢ ዝተባሃለ ሓደ መራሒ ሓደ ጎይታ ንኣጋር ደቀ መዛሙርቱ ወይ ትሑታ ሰዓብቱ ክሓጽብ ፈጺሙ ዘይሕሰብ ከም ነውርን ምውራድን ይዝረአ ኣዝዩ ዘዋርድ ተግባር እዩ ነይሩ እዚ ኣብቲ ስምዖን ጴጥሮስ እቲ ቀዳማይ ተባሂሉ ዝጽዋዕ ዝሃቦ ህጹጽን ስምዒታውን መልሲ ብንጹር ንሪኦ ነዚ ተግባር እዚ ክቕበሎ ኣዝዩ ስለ ዘሸግሮ ከም ዘይግባእ ስለ ዝተረድአ ስለ ዝረኣየ ጎይታይ ንዘለዓለም ኣጋረይ ኣይክትሓጽብን ኢኻ ትብል ቃል ወሲኹ ብትሪ ተቓይሙ እዚ ናይ ጴጥሮስ መልሲ ካብ ፍቕርን ኣኽብሮትን ዝነቐለ እኳ እንተነበረ ነቲ ኢየሱስ ገብሮ ዝነበረ ዓሚቕ ትርጉምን ነቲ ንሱ ዘቕርቦ ዝነበረ ዓይነታት መሪሕነትን ገና ከም ዘይተረድኦ የርኢ ናይ ኢየሱስ መልስን ትዕላሙን ከንታይ ነበረ ኢየሱስ ነዚ ኣዝዩ ትሑት ተግባር እዚ ዝገበሮ በተሓሳስባ ብዘይተሓስበ ዓሚቕ ብዝኾነ ፍቕርን ንዓለም ቅድሚ ምፍጣሩ ዝነበሮ ክብሩ ገዲፉ ባርያ ዝመሰለ ይብለና ኣብቲ ፊልጵ 2:6-8 ብፍጹም ትሕትና ተደሪኹ እዩ ዕላምኡ ድማ ክልተ ዓይነት ገጽ ነበሮ ክልቲኡ ድማ ንህይወትና ወሳኒ ዝኾነ እዩ ተቐዳማይ መንፈሳዊ ምጽራይ እዩ ዘመልክተልና ንጴጥሮስ ኢየሱስ መሊሱ ነቲ ኣነ ዝገብሮ ንስኻ ሕጂ ኣይትፈልጦን ድሕሪ ዝግና ክትፈልጦ ኢኻ በሎ ጴጥሮስ ከዓ ንዘለዓለም ኣጋረይ ኣይክትሓጽበኒን ኢኻ በሎ ኢየሱስ ከዓ ኣነ እንተዘይሓጸብኩኻሲ ምሳይ ግደ ይብልካን ኢሉ መለሰሉ እዚ ኣብ ፍቕዲ እቲ ዘንበብናዮ ወንጌል ፍቕዲ 7:8 ረኽቦ ካብቲ ግዳማዊ ተግባር ሓሊፉ ናብ መንፈሳዊ ሓቂ የመልክት እዚ ምሕጻብ እግሪ ነቲ ሓቀኛ መንፈሳዊ ምሕጻብን ምጽራይን ሓጢኣትና ዘመልክት ምሳሌ እዩ እዚ ምጽራይ እዚ ድማ ብዘይካ ብክርስቶስ ብዘይካ በቲ ድሕሪ ቁሩብ ሰዓታት ኣብ መስቀል ዝፈስስ ክቡር ደሙ ዝርከብ ኣይኮነን ምስኡ ሕብረት ክህልወና እንተኾይኑ እዚ ምሕጻብ ኣዝዩ የድልየና እቲ እትሓጽበ ኩሎንትንኡ ንጹህ ምባሉ ኣብ ወንጌል ዮሐንስ 13:10 ድማ እቶም ብእምነት ተሓጸቡ እኳ ኣብዚ ምድሪ እዚ ክሳዕ ዘለው ብናይ ዕለት ሓጢኣትን ድኻምን ስለ ዝረኽሱ ቀጻሊ ናይ ንስሓ ምሕረትን ምጽራይ ማለት ongoing sanctification ከም ዘድልዮም የመልክት ምርኣያ ኣገልግሎትን ትሕትናን ምዃኑ ንባት ካልኣይ ሓሳብ ንድሪ እቲ ቀንዲ ዝደልዮ ትምህርቲ ግና ነቲ ኣብ መንጎኦም ዝነበረ ናይ መን ይዓቢ ቃልስን ክርክርን ባእስን ብተግባር ዝምልሰሉ ነበረ ምስ ወድአ ነቲ ተዓጥቆ ዓለባ ኣውፅኡ ክዳኑ ለቢሱ ከም መምህር ኮፍ በለ እሞ
እዚ ዝገበርኩልኩም ሲትፈልጥዎ ዶ ኣለኹም በሎም ንስኻትኩም መምህርን ጎይታን ትብሉን ኣለኹም ኣነ ከምኡ እየ እሞ ጽቡቕ በልኩም ኣነ መምህርን ጎይታን ክነሰይ ኣጋርኩም ካብ ሓፀብኩ ከምቲ ኣነ ኣባኻትኩም ዝገበርክዎ ንስኻትኩም እውን ከምኡ ክትገብሩ መርኣያ ሂበኩም ኣለኹም እሞ ከምኡ ኣጋር ሓድሕድኩም ክትሓጽቡ ይግባኣኩም እዩ ባርያ ካብ ጎይትኡ ኣይበልጽን ልኡኽ እውን ካብ ላኣኺኡ ኣይበልጽን እዩ ኢለ ብሓቂ ብለኩም ኣለኹ ኢሉ ነዚ ክትፈልጥዎ እንተኾይንኩም እንተገበርኩም ሞሲ ብፁዓን ኢኹም በሎ እዚ ኣብ ትፈቕዲ 12 ክሳብ 17 ዘሎ ሓሳብ ይገልጸልና እዚ ብሓቂ ነውፂ ዝፈጥር ትምህርቲ እዩ ንሱ ነቲ ብሓቂ ዝዓበየ እቲ ንጉስ ነገስታት ባዕሉ ብፍታው ነብሱ ኣትሒቱ ነቶም ትሑታት ኣገልገለ በዚ ድማ ሓቀኛ መርሒነት ኣብ መንግስቲ ኣምላክ ከምቲ ናይ ዓለም ብትዕቢትን ብምግዛእን ብስልጣንን ዘይኮነስ ብፍቕርን ብትሕትናን ንኻልኦት ምግልጋልን ከም ዝገልጽ ዘጽንዕ ትምህርቲ ብተግባር ኣርኣዮ እቲ ዝዓበየ ክኸውን ዝደሊ እቲ ልዑል ክኸውን ዝደሊ ኣገልጋሊ ኩሉ ክኸውን ኣሎ ኢሉ ግሩም ዝኾነ ኣስተምህሮ ኣብ ወንጌል ማርቆስ 10:43-45 ከም ዝሃበኻ ንርኢ እቲ ካልኣይ ዓብ ትምህርትና ናይ ሎማዓንቲ እቲ ምምስራት ቅዱስ ቁርባን ሓድሽ ኪዳን እዩ ኣብታ ምሸት እያ ኣብቲ ናይ ፋሲጋ መኣዲ ኢየሱስ ነቲ ናይ ኣሽሓት ዓመታት ታሪኽን ስርዓትን ዝነበሮ ናይ ፋሲጋ ድራር ሓደ ዓሚቕን ዘለኣለማውን ትርጉም ክህቦ ከሎ ንርኢ ነቲ ናይ እስራኤላውያን ነቲ መዓልቲ ሞት ኣብ ልዕሊኦም ክሓልፍ ዝገበረ ደም ናይቲ ገንሸል ኣብ ልዳት ኣባይቶም ከም ዝለኺዎ እናዘከሩ ዝበልዕዎ ዝነበሩ ድራር ናብ ሓድሽ ህያውን ዝለዓለን ዝበረኸን ደረጃ ከሰጋግሮ ከሎ ንርኢ ነቲ ናይ ቀደም ምሳሌ ጽላሎት ሻዶው ብናይ ሓቂ ኣካል ሰብሰንስ ቀይርዎ እንጌራ ምቑራስ ወንጌል ከም ዝገልጽዎ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ከምኡ ድማ ሐዋርያ ጳውሎስ ኣብ ተቐዳማይ ቆሮንጦስ ንሱ ድማ እንጌራ አልዒሉ ኣመስጊኑ ቆሪሶ ሃቦም እዚ ብሓቂ ምእንተኻትኩም ዝወሃብ ዘሎ ስጋ እዩ እዚ ንመዘከርታ ይገበርዎ በለ ሉቃስ 22:19 ነቲ ናይ ፋሲጋ ዘይብኹዕ እንጌራ እቲ ናይ መከራ እንጌራ ወሲዱ ንሱ ተሓቀኛ ስጋ ምዃኑ እቲ ኣብ መስቀል ዝቑረስ ስግኡ ምዃኑ ገለጸ ጽዋዕ ብምሃቡ ድማ ከምቲ ኣብ ሉቃስ 22:20 ማቴዎስ 26:28 ከምኡ ድማ ድሕሪ ድራር ነቲ ጽዋዕ አልዒሉ ኣመስጊኑ እዚ ጽዋዕ እዚ ምእንትኻትኩም ማለት ንሕድገት ሓጢኣት ዝፈስስ ዘሎ ደመይ ዝኸውን ሓድሽ ኪዳን እዩ በለ ነቲ ናይ ወይኒ ጽዋዕ እቲ ናይ ሓጎስ ጽዋዕ ወሲዱ እዚ ደሙ ምዃኑ እቲ ንምስራት ሓድሽ ኪዳን ዝፈሰሰ ደሙ ምዃኑ ገለጸ እንታይ እቲ ትርጉሙ ብርኻት እዚ ቃልን ተግባርን እዚ ዓሚቑን ብዙሕ ገጽ ዘለዎ ትርጉም ኣለዎ ንእምነትና ድማ ሕመረት ወይ ማእኸል እዩ እዚ ምምስራት ቅዱስ ቁርባን በዚ ቃልን ተግባርን እዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነቲ ንሕና ሎሚ ቅዱስ ቁርባን ወይ ድራር ጎይታ ወይ ከዓ ምቑራስ እንጌራ ወይ ማዕዲ ምስጋና ኢኳሪስት ኢልና እንጽውዖ ቅዱስ ምስጢር ማለት ሳክራመንት መሰረት እዚ ማዕዲ እዚ ንቤተ ክርስቲያን ዝሃባ ዝኸበረ ናይ ጸጋ መሳርያ ወይ መመሓላለፊ ወይ መስኖ ህያብ እዩ ሓድሽ ኪዳን ኢየሱስ ነቲ ጽዋዕ ሓድሽ ኪዳን ብደመይ ኢሉ ይጽዋዕ እዚ ኣዝዩ ዓብይ ነገር እዩ እዚ ማለት
إتي أب كرنسينا بدم إنسساتات زتمسرته أب حقن أب مخبار تأزازاتن زتكورة زنبرة نايبولي كدان سرعات حالفو جزيو أب كيو حجيقنا بزغبرة بزي أبر بزي حادة نوري زنبرو بناي بعلو ناي ود أملاح دم زتمسرته حاجش كدان كم زتمسرته أوجه إذا خدان إزي أبجبري وي تصدق إسب زي كونس أبتي فتسومن حدا جيزي قا نحوارو زتفتصم مسوعاتي كروسوسن أمو دادرت زيبولو تصدق أملاحن تراي زتمسرتيو إذا خدان إزي نتوم بأمنت زعتوو محرتن حدقت حاتياتن عرق مس أملاخن ولدنتن تصقا منفس قدسن زل عالم هيوت زراق صلوم كيدانيو إذا ترقمو مقلتي فقرون مسوعتنيو إتي مأنتخاتكم زوهاب زلو سيقاي إتي مأنتخاتكم نبزحات حدقت حاتيات زفاس زلو دمي نزيد حري قرب ساعات أمسك الجولجوتا من حاتيات كل عالم من حاتيات ناي ناس وكفنا كبلو زنبرو متكاتان مبرجاون مسواتي بنتصور زملكتي قدس قربان بقر نابتي ناي مسكال زي تفتصم زلعله مغلصي فقرو كابز زعب فقري البون قال املاح وانجيل يوحنس 15:13 سب ننفسو بجا عرختو بجا بتصايو كحلف كابزي زعب فقري البون يبلنا قصالي مذكرتان مغلصن ناي مدحنا نايس كريستوس يزي ترجم نايزي هيابزي مذكريو قويتا نمذكرتا يقبور ويلو عزيزنا إذا مذكرتا زبل قال كابتي نبور مذكار زبل زعامو ترجم اللو حدا زحالف نجر بأمرها مذكار تراي زي كونس نتفصامي مالت موتن تنسأي ناي قويتا أبزي حجي إوان هيا مقبار نتي زتقبرلنا دحنت نتي مسوعات كريستوس أب قدم أملاخن أب قدم نفسنان بأمنت مذكارن مؤواجنيو اتزحالف تصقا أبز حجين عنا كقرب زقبريو إذا هي أبزي نموت مؤواج قدس باولوس نزي أسفيحو نسخاتكم إذا انجيرا زغت والعو إذا تسوى أزوان كسات يخل لهم كسا عقويتا زمت نموتو تنوغرو وي كات اوجع اللهم يبل أبتك قداماي قرنطس 11:26 أمنس وكف قداسي وي عملو خونا أمنس وكف قدس قربان ما أدو قويتا مقبالنا نتيم انتانا زموته نذكر نأوج نعالم نمسكر كساعتي بخبري تماريس زوسنا علت مبار نحنا كم آمنتي كريستيانات نتقال ناي قويتانا يس كريستوس إذا سقايو إذا دميو زبل بنتصورن بزي ماتن زتزاربو قال كم تزلو بتحوت امنت قال بقالو نأمنو نقبلو literally اتقال حياليو نتزبلو يقبرو سلازي إذا مالت أب قدس قربان مستي التبارخ انجيران وينن بناي أملاخ حيلن قالن تأزازن بإيد اتي تشوما ويكا اتتصوع أقل أبيلو ناي قويتنا يس كريستوس حقنيا سغان حقنيا كبر دومن نمحرت نحدقت حاتياتنا نقبل إلنا نأمن إذي ناي متكلنا وي ناي ممثال سيمبوليزم قداي تراي زي كونس نحقنيا مهلاو real presence قدايو كميلو إذا مستريو أملاح تراي يسفلتو قنا نسوهم إلو سلة زاربو نأمنو كم زلاتان وستا سوقو اندومون أبقو مسؤو أبتحتيو in with under اتي انجيرا وينن ألو كم تي مارتين لوثر زبولو
أبزي ساكرمنتال يونيون نبلو إزي سجان دمن إزي إتأمسك المنتانا زتوهبن زفسسن نسو بعليو حجينا بزي سئلن زير المجدي بمستراوي أجاب نمدحنا نمتصننا عنا نمحداك حاتياتنا نمغبار زل علماوي هيوتنا يوهبنا إزي دما اتزعبه يابتقا نزأمن لبي اتي مادي نايتهم بكريستوس زتعرقيو نزن نايلوم معنت تمرتاتنا خلت حسابات زرعناين اتبتحتنا مقلقالن نتخور ميستر هياب أملاح مقبالن بخلت أبنت قوت صدلي نتي تحتنا زمولقنا يس كريستوس عقل قلوت أبنت نحاجة أزي كبر بعلم لخاوي درجة زتفلت نقوس وي بريزيدنت هاجر أب أمورانا منسألو كل سب بخبر داوي إلو خاقل قلوه إيدو خنسوه كساقدو لي يزتبه وي كتاوعلو يزتبه كتشرحلو يزتبه انكو عمتها نابولو خدسوه يزتبه نسقنا كابتي عبي زفانو كرشو بفتا وريدو نتي ناي نقسنت كدانو اوتيو نتي ناي باريا سريا ويكا علبات عاتيقو نابتوم ترى دخاتات منالبات ون آقاروم بقعزة هيوت زغسلن زرخسن زيغاتاتو قريبو اب قدمي تنبركيخو ماي ابسان كيلو حيزو نان تنبركخ آقاروم كحاتسبن باتي كبور كدانو خدرزن نرأيو نسألو كسع هندي زسدم من نلبزتن كف النوتي زفترن تحتنا قويتنا يس كريستوس إذي نقص نقستات قويتتن اتخلو بقو زتفترة بزي بقو حانتكوا زي كونت زقابرو لك كمزي زقابرو خلو كمزي نيرو نتي ناي سماي كبرو زفانو قريفو متيو خقلقلنا تحت كبل اتخالعي أبنتنا نتي قدس ما أدو زل عالماوي ما أدو إذا أبز مدرزي نوستو زلنا نقادسو زلنا ما أدو قويتا اتناي سماي ما أدي نايزل عالم ما أدي تعامد كم زخونا ناتر الدانا نزا أبنت دما نحادة بزغتل حمام ويمرزي زتلاخف السب أب أمورنا نسألو اتحمم نهيواتو اتحمام نهيوات نايتي زحامة مسي يولعو موت أب أفدقيو كوينو يتبايا له تسفى قريتو عميق عمو دما تتنكيو هذا فلوين كإلان زخون حكيمتيو عاي تفرح مدحانيت الله إلو حانتي فليتي كابعلو زتدالوت وصيتاوت زخون مدحانيتي هو اتا مدحانيت اتيا انت وسيلو كابتي موت كم زدحنن حدشت عنان هيوتن بنصا همزركبن يراقصلو قدس قربان نعنا بمنفسكم بيو نحنا بحاتيات مرزي تلخيفنا منفساو موت تفريدنا نبره كريستوس غنا اتعابي فوسنا نتحقنيا سوغون نتحقنيا دمون كم مدحاني زلعالم وي زي موت مدحانيت كم زبلو ناي قدم أبوتات بتكريستيان نمحرت حاتياتنا نمنفساوي نتي نمحواي منفساي هيوتنا نمحداس حيلنا نمصنع امنتنا نمبرتع امنتنا هيونا له نزي بامنز قبل دما هيوت يلو مسؤ حبرتي يقبر مسقويتا حبرتي يقبر مستا أدماساويت بيت كرسيانو آمنتو حبرتي يقبر كميز ولا عبيه يابن كميز ولا تحت أقل قلوتني قويتا مهيرنا ومفقرات هزب أملا نايلو مملأتنا بزي كنستنتنلو نرأسنا ون كنمزنا
ዘዳልወና ሕቶታት ብኦ ክንውድእ ደሊ እዚ ናይ ሎሚ ምሸት ዝዘከርናዮ ፍጻሜታት ሓደ ጥዑም ታሪኽ ጥራይ ኣይኮነን ንናይ ዕለት ህይወትና ዓሚቕ ትርጉምን ጽልዋን ክህልዎ ይግባእ ነሱ ወከፍና ኣብ ውሽጥና ብቕንዕና ነስተንትን እስከ ብዛዕባ ትሕትና ኣገልግሎት ንዘክር እሞ ኣነ ከምቲ ኢየሱስ ዝገበሮ ነቲ ዘርኣየና ኣብነት ትሕትንኡ ብኸመይ ዝስዕቦ ነዚ ኣብነት እዚ ኣብ ህይወተይ ተግባር ከውዕሎ ዝገጥመኒ መስገድላት እንታይ እዩ ትዕቢት ዝስዐ ፍርሒ ስንፍና ንኻልኦት ሰባት ብፍላይ ነቶም ትሑታት ዘይረብሑ ዝመስሉ ወይ ንዝጸልኡኒ እኳ ብሓቀኛ ፍቕርን ትሕትናን ከመይ ገይረ أقلقل عبيتين سدراي عبسرحين بتصوتين عماويلي عبيت كريستيان نحواتين أحاتين أما حبر السبين نقرابتي اتي أنا يبلت نعيت عمني أنا كفلت كل بأي كابين عايز بالمنفس أبيو أبي وتيزره نخالقوت كبري مهاب نخالقوت مدقاب نخالقوت مقدام بخمي اللامر ابتخال اي حساب دماتي كبر ما ادو زحبنا مجنزاب امنتنان نتسقى قدوس قربان بقبو جنزبون امنون دي كمتي زخبره هياب املا كمتي قويتا بعلو السقاين دمين يو نمحرت نحرقت حاتياز وهابيلو زهابنا بملو لبي امنو دي ويس كم حدا ترى لمدي سرعات قديتا وي محبراو تقبات راي زريو اتقال نعخا توهبه نعخا فسسه زبل نلبي تنكفوليو كميلي نزي مدلاون مقبال نزقبر نقدس قربان كقرب كلوهو بغمي يزدالو بإمنت نتقال أمينة بنسحة بحاتياتي فليته محرد دلي بمحرد نزود دولني مساب عرق غيره كمون بخبري نتقويتا بعلو زهابنا مهانو تردينا دينا نقرب لبي كابتي كيمن بقالن نتصهديو قدم مقبالي نتقال أملاه مالت كمتي أب قداماي قرنطوس 11 سران شوعتن سران تشعتن قليت وزلو بزعبا بزي قبوء مقبال ويكا زي قبوء أزبولو زتنق أستون تنودي إذن مدلاوزي ناي فرحديوس ويسكا ناي تسقان فقرينيو كنبك عدينا نقبالوسي ويس بقعينا كنوستينا ندلي عموداتا بزعبا تحدش كدان ات يسوس بدومو زمسرتو حدش كدان اب هيوتي انتاي حقኛ لوط يمصالو بصقا املاح بملو محرت كم زرخبكو ولد املاح كم زخونكو بكريستوس فصوم صدقي كم استوهبني فليطه بحرنتن بحاغوسن بوحسنتن نبردي ويس غنا بفرن حقن فردن كم ناي بولي كيدان سب تጨنيقه زنبر تحدش كيدان زهو حيل منفس قدس اب هيوتي يعيديو بارب صلوت كنود او كويتنان ممهرنا مدحنا يسوع كريستوس سلت ابزا قدس مشت زيا زغلس كايو مودادرت زيبلو فقرن كساع اغار دق مزامرتخا محصاب زورده عميق تحتنان لباو مسكانان نقربلكا سلتي تكبار زمهر كاننا هياو تمرتي أقولقلوتن تحتنا نمسكنا تعبيتنان نعيت عمني مبالنان سبرلنا نتي زقرف كالنا أبنتكا كنسعب نحد حنا بتحتنا بفقرن كنقلقلن تسقخان حيلخان هابنا بفلاي دما أو قويتانا سلتي أب قدس قربان زهاب كان كل ساعة بنان هياو سقاخان كبر دم كان نزل عالم نمسقنا كان نخبر كان نز قدس كبرن مسترزي بقبوه نردو نتي قالكا بتحوت لبي كن أمنو بأمنت بنسحان بأخبروتن بمسقانا كل ساعة قبولون نسو دما
ንምሕረት ሓጢኣትናን ንምጽንናዕ ልብናን ንምጽናዕ መንፈሳዊ ህይወትናን ንምሕዳስ ተስፋናን ክኸውን ጸጋ መንፈስ ቅዱስካ ኣይትኽለና ኣብዚ ሓድሽ ኪዳን ብጸጋኻ ጽንዓና ንዘለዓለም ስምካ ይባረኽ ምስ ኣቦኑ መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን